والمرسلين وبالقاسم محمد المعصومين المنتجبين المظلومين الذين قال في شأنهم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللهم صل على محمد وآله. قال الله سبحانه وتعالى في محكم كتابه المبين وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى اللهم صل على محمد وآل محمد. اللہ کے جو بے مہربان اور مسلسل رحم کرنے والا ہے. غور کیا جائے تو ہمارا یہ عمل جو ذاتاری سید الشہداء کا ہے یہ سب ہے ہی اجر رسالت کا. اگر دنیا ان کی عظمت کو پہچان لے تو کربلا کا اتنا بڑا واقعہ اور اتنا بڑا ظلم ظاہر بات ہے کہ دو تین جملے ہی بیان کروں گا.